سامݨے اساں سولر والا سسٹم لائے، واٹر والا، او تہاکوں اساں نال ہی نال ݙکھیندے ہیں۔ اے سامݨے بیٹری لڳی پئی ہے، اے پیپ پائے تھیا، اتھاں فلٹر ڳیا پیا، ٹھیک ہے۔ اے وی تہاکوں اساں ݙکھیندے ہیں چلا کے۔ اے سامݨے اساں موٹر توں چلا چھوڑے، اے سامݨے پاݨی ہے، بالکل صاف فلٹر والا پاݨی۔ اے بالکل صاف ستھرا پاݨی ہے۔ اے صرف چھوٹا چھوٹا سسٹم ہے۔ دریا دے کنارے دے اتے اساں لائے۔ چکر تے ڳئے ودے ہاسے اساں۔ اے سامݨے ٻیڑی کھڑی ہے تھئی۔ چکر تے اساں ونڄ کے تے اساکوں پاݨی دی ضرورت تھئی ہے، پاݨی صاف کون ہئی۔ تاں اساں اے صاف پاݨی واسطے فلٹر لائے، فلٹر لا کے ولا چلا اساں ݙتے۔ اے ہے پاݨی۔ اے پیپ لڳا پیا سامݨے۔ اے نا پاݨی ہے، اے بیٹری دے اتے ہے، نال اے سولر لڳا پیا۔ 80 what والا سولر ہے۔ اے سامݨے اساں بالکل دریا دے اتے ڳئے کھڑے ہیں۔ اے سامݨے سولر پئے تھیا۔ ایں سولر دے اتے اساں فلٹر والا نظام چلائے، او تہاکوں نال ہی نال ݙکھیندے ہیں۔ میں ہاں محمد حسین تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل شاہ جی سولر سسٹم۔ تاں ڄل کے اساں تہاکوں شروع کریندے ہیں ویڈیو۔ اے سامݨے سولر لڳا پیا ہے، اوکوں بعد دے وچ او موٹر ہے، او سامݨے موٹر چلدی پئی ہے، بالکل دریا دے کنارے تے کھڑے ہیں۔ اے سولر ہے پیا، 80 what والا سولر ہے۔ ایندے اتے اساں موٹر لائی ہے، جیڑھی کولر دے وچ لڳی ہوندی موٹر، واٹر کولر جیڑھا ہوا ݙیندے، اوندے اتے موٹر لڳدی ہے۔ اوندا فلٹر بݨا کے اساں دریا دے بالکل کنارے دے اتے رکھے سے۔ اے سامݨے اتھاں فلٹر لڳا پئے، او وی تہاکوں اساں ݙکھیندے ہیں کہ کیویں کیویں لایا ویندا رہندے۔ اے سامݨے پیپ آندا پئے، اے فلٹر والا پاݨی ہے، بالکل صاف ستھرا پاݨی ہے۔ اے بالکل چھوٹا جیہاں سسٹم ہے، اے ہر بندہ وی کر سڳدے۔ اے سامݨے بیٹری لڳی پئی ہے۔ بالکل بیٹری اتے لڳ ڳن۔ ایں جا دے اتے فلٹر ہے، اے وی ݙیکھ، اے سامݨے پاݨی ہے، پاݨی وی پریشر نال پاݨی ہے، او ٻہوں پرے تک جیڑھا نا پاݨی ہے ݙیندا ہے۔ ٻہوں بہترین پاݨی، صاف ستھرا پاݨی۔ ٻہوں پیارا پاݨی ہے۔ تے تہاکوں اساں فلٹر وی ݙکھیندے ہیں، کڈھ کے فلٹر ݙکھیندے ہیں۔ ایکوں اساں بݨیندے پئے ہیں۔ اے کولر والی موٹر ہے، اے اساں ایندے وچ پیندے پئے ہیں۔ اے وی تہاکوں ݙسن ہے۔ اے ٻہوں جلدی جلدی فٹ تھیندی ہے، اتنا ٹائم ایندے اتے نہیں لڳدا۔ سب توں پہلے فلٹر والی جالی لڳی پئی ہے۔ 3 انچ والا پیپ ہے، اوندے تے بالکل فلٹر والی کٹنگ ہے، جیویں فلٹر بݨیا ویندا رہندے، اے اونویں بݨائے نے۔ اوکوں بعد دے وچ اساں جالی چاڑھی ہے، جالی کولوں بعد وچ اے کپڑا چاڑھے سے، تاں اے موٹر جیڑھا ہے اساں ایندے وچ پیندے پئے ہیں۔ اے موٹر وچ لڳی ویسی۔ اے موٹر اساں وچ ایکوں فٹ کر چھوڑی۔ ہݨ جیڑھا ہے، اے کپڑا جیڑھا ہے نا، اساں ایکوں جالی اے اتے بند کریسوں کہ ایندے وچ ریت نہ ونڄے۔ اتھوں اساں ایکوں بندے ہیں، بند کے تہاکوں وی نال ݙکھیندے ہیں کہ بند کے ولا اساں ایکوں وچ سٹیسوں۔ فلٹر جیڑھے ویلے کھدائی کریسوں، او وی تہاکوں نال ݙکھیسوں۔ ایکوں اساں دھاڳے نال ٻنھ چھوڑے، ٹھیک ہے۔ اے سامݨے پیپ لڳا پئے، اے پیپ آندا پئے مکمل، اے پاݨی ٻاہر گھنݨ واسطے۔ تاں کھٹائی کریندے ہیں، کھٹائی کر کے تہاکوں ݙکھیندے ہیں کہ بھئی فلٹر کیویں پاتا ویندا ہے۔ بالکل کنارے دے اتے اساں ٻیٹھے ہیں، دریا دے کنارے دے اتے لیندے پئے ہیں۔ ریت جتھاں زیادہ ہووے۔ تھوڑا جلدی کڈھݨا پوندا جو وت وچ ریت زیادہ آ ویندی۔ اے سامݨے اساں کڈھدے پئے ہیں۔ اتھائیں لبھ آسے۔ او جا وچ آوے، ٹھیک ہے، اتھائیں بس۔ اے ہک جا تے لبھ آسے۔ کہ میں کہ چاہیے ہاں۔ اچھا، اے سسٹم جیڑھا سامݨے ہے، اساں تہاکوں اے لا کے ݙکھیندے ہیں۔ جی ہاں۔ اے ایویں ایویں کھدائی کریسوں اساں۔ جی ہاں۔ ٹھیک ہے۔ اے فلٹر اساں وچ سٹیسوں، بالکل صاف پاݨی ہوسی۔ صاف شفاف پاݨی ہوسی، ہاں۔ فلٹر آلی کار۔ فلٹر آلی کار۔ اے سامݨے جی۔ سسٹم ہے، اساں وچ سٹیندے پئے ہیں۔ جی، جی۔ اے سارا فلٹر بالکل بند تھی ڳئے۔ جی۔ تاں ہݨ اساں ایکوں چلیسوں، چلا کے او وی تہاکوں نال نال اساں ݙکھیسوں۔ اچھا، یعنی بیٹری تے چلدی، بالکل شمسی سسٹم ہے۔ شمسی سسٹم۔ جی ہاں لالا۔ اے جی، جی، اے بیٹری تے چلدے پئے۔ اے بندے توں ݙیکھنا سامݨے۔ جی ہاں۔ کیمرہ پھیر۔ اے سامݨے بندہ ٻیٹھے۔ اے مواݨا۔ اچھا۔ ہاں۔ اے کیڑھی موٹر لئی پئے وچ؟ ایندے اتے اساں موٹر لئی پئے کولر والی، چھوٹی۔ چھوٹی کولر والی تے اتوں کیسے لئی پئے وے؟ اتوں فلٹر، پیپ، ہاں۔ او ٻنھ کے وچ سٹے سے۔ ہاں۔ اوکلوں بعد وچ ہݨ چلا کے اساں تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ اچھا۔ بڑا زبردست نظام ہے تے سستا۔ سستا، اے سستا کیویں ہے؟ ہک تیݙا او شیشہ، ہک بیٹری نال اتنی ایندا خرچہ کتنا آندے؟ غریب آدمی خرچہ بھر سڳدے ایندے اتے۔ اچھا۔ کیونکہ ہر گھر دے وچ شیشہ، بیٹری موجود ہے۔ صرف اے ہے کہ اساں کچے چ آئے کھڑے ہیں۔ جی ہاں۔ کچے دی سہولت دی سہولت واسطے لالا، اے صرف اے نا موٹر سائیکل دی بیٹری نال ہی تساں چلا سڳدے وے۔ بالکل چلا سڳدے۔ اچھا، اے ڳالھ ہے۔ ہاں۔ ہاں۔ ٹھیک ہے۔ اے فارمولہ اساں ݙسائے کچے دے واسطے صرف۔ کچے دے واسطے۔ جی۔ دریا دے کنارے دے اتے، ہاں۔ اگر مثال کوئی نہری کنارہ ہے، ہاں۔ اوندے اتے وی اے تساں سسٹم لا سڳدے وے۔ ہاں۔ جی ہاں۔ اپݨے گھر the system چلا سڳدے وے، صرف موٹر سائیکل والی بیٹری کنا۔ جی ہاں۔ بالکل تساں چلا سڳدے وے۔ بالکل چلا کے ݙکھیندا پئے استاد، بالکل صاف شفاف پاݨی ہوسی فلٹر والی کار۔ اے بسم اللہ الرحمن الرحیم۔ اے سامݨے پاݨی چل ڳئے۔ تساں چا کے تے ݙکھاؤ نا۔ اے چا کے اساں ݙکھیندے پئے ہیں۔ جتھے نے فلٹر والی کار پہلے ڳالھا پاݨی آندا پیندا ہے، ڳالھا ہے۔ تے پاݨی صاف تھیسی نا، بالکل پاݨی صاف تھیا سی۔ جی۔ او وی ݙکھائے نال ہی نال۔ تے پریشر ایندا چیک کرو، بڑا زبردست پریشر ہے۔ جی۔ ݙٹھے؟ بہت بہترین پریشر ہے۔ اے دریا دے کنارے دے اتے۔ جی، اے وزٹ واسطے ڳئے ہیں، شغل میلے واسطے۔ جی، جی۔ اساں اے سسٹم we نال گھن ڳئے، کیونکہ گہرا پاݨی ہوندے دریا۔ دریا والا پاݨی تے او گہرا گہرا پاݨی ہوندے نے، وچ مٹی ہوندی، ریت ہوندی ہے نا، تے اے تاں صاف شفاف پاݨی، اوکا نلکے والی کار پاݨی ہے، فلٹر والی کار، صاف شفاف پاݨی ہے۔ بالکل صاف تھیا۔ جی۔ ݙٹھے؟ جی، جی، جی۔ ایکوں تقریباً 5 منٹ چلݨ ݙے۔ ایندا خرچہ ہی اتنا کونی، تقریباً 200، 250، 300 دی موٹر ہوسی، کولر والی۔ 350 روپے دی۔ 350 روپے دی۔ مثال ہک موٹر سائیکل تاں ہر بندے کنے ہوندے جتھاں ویندے نا، تے او موٹر سائیکل والی بیٹری نال ہی بندہ کم چلا سڳدے۔ بالکل چلا سڳدے۔ لازمی کونی کوئی شیشہ ایہو نال گھنݨا پوے۔ اے سامݨے اساں سسٹم بالکل اساں مکمل کر چھوڑے تے ساݙے نال دوست جیڑھے وزٹ تے ڳئے ودے ہن دریا دے کنارے دے اتے، اے نسوار دا کم کریندن، انہاں دی نسوار دا ناں ہے چاند خان نسوار رمک، ٹھیک ہے۔ اے صاحب ہن آف رمک ہے، لیکن اے صاحب خود نسوار دا کم کریندن تے خود بݨیندے رہندن۔ لتاں نال بݨیندے رہندن یا ہتھاں نال؟ بس لتاں نال، کہیں ویلے زیادہ کم تھی ویندے تے لتاں نال بݨا گھندے، نہ تاں ہتھاں نال بݨیندے ہیں۔ ٹھیک، ٹھیک۔ بھی ہے، اے جیڑھا سسٹم اساں لائے نا صاف پاݨی والا، تے انشاءاللہ تہاݙے سارے بھراواں کوں اے پسند آسی، کیونکہ صاف فلٹر والا پاݨی ہوندا پیا آندے۔ ہاں۔ جیڑھے سامݨے آئے ٻیٹھے ہن، اے بالکل کارڈاں دا کم کریندن، جیندی تاریخ گھٹ ہووے، او تاریخ وی ودھا ݙیندن، شناختی کارڈ دا کم وی کریندن، بے نظیر سکیم والا کم وی نال ہی نال کریندن۔ نال جل کے اساں تہاکوں ایندا تعارف کرویندے ہیں، تاں اے خود وی تہاکوں ݙسیسن کہ اساں اے کم کریندے رہندے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جناب؟ خیریت ہے؟ وزٹ تہاݙا کیویں رہیا درہ دا؟ ٻہوں وی آئی پی۔ ٻہوں بہترین۔ اچھا، اوکلو بعد دے وچ اے سارے اپݨا کاروبار والے سسٹم والے جتنے وی ہن، تہاݙا جیڑھا کاروبار ہے، او کیڑھے طریقے تے ہے، کس نال تعلق رکھیندے وے؟ سائیں، اساں کمپیوٹر دا کم کریندے سے۔ ٹھیک ہے۔ ساری پرنٹنگ کریندے سے۔ ٹھیک ہے۔ وزٹنگ کارڈ تھی ڳئے، پینو فلیکس تھی ڳئے، بل بکاں تھی ڳئیاں۔ ٹھیک ہے۔ پرنٹنگ دی جتنی وی شے انہاں نے سارا کم اساں ٹھیک ہے۔ تے اے اڄ کل ٻہوں چلیا ودے کہ شناختی کارڈ the debt نی ودھی، انہاں کوں نادرا ونڄݨا پوندے، تاں او وی تساں کر ݙیندے رہندے ہو سسٹم؟ عوام دی سہولت واسطے اپݨے کول او گھن کے آئے سے تاکہ عوام نادرا دے وچ دھکے نہ کھاوے۔ ٹھیک ہے۔ ساݙے کول آ کے او آسانی نال اپݨا کم کروا سڳدے۔ اچھا، اوکلو بعد دے وچ کئی کئی ایویں ہوندن کہ او آہدن کہ ساݙی ڈیٹ ختم تھی ڳئی ہے، اوندی شناختی کارڈ the debt ودھاوݨا چاہندن تاں او کیا کریسن؟ او وی ساݙے کول آون، اساں کوں مطلب تساں ایڈریس اپݨا ݙسیسو چا، کیڑھا ایڈریس ہے تہاݙا؟ ساݙا کمبھار مارکیٹ دے وچ دکان نمبر 7 تے ماڈرن کمپیوٹر دے ناں تے ہے، رمک مین اڈا۔ ٹھیک ہے، اے ڈی I Khan دے وچ ہے۔ تحصیل پروآ۔ تحصیل پروآ، ٹھیک ہے۔ تے جناب ݙوجھے آدمی اے سامݨے کھڑن تھئے جیڑھا سولر دا کم کریندن۔ اتھے جتنے وی ہن کاروباری ہن، کیونکہ اساں خالی وزٹ تے نکتے ودے۔ اساں تقریباً ڈیرہ اسماعیل خان دی پل تک ڳئے ہیں، ساکوں 5 گھنٹے لڳن، 6 گھنٹے لڳن۔ تاں اساں او لا کے وی اساں انشاءاللہ اڄ شام دا ساݙا پروگرام، سویرے دا پروگرام ہے، پورا وزٹ ہے ساݙا۔ لیلے دا ایہو کرے، لیلا چھٹیا ویندے۔ لیلے کوں نپے، لیلا ویندا پئی، لیلا۔ ہاں، ہاں، نپے، نپے۔ نپے، نپے، لیلا نکتا ویندے نے۔ تے اے نسوار ہے۔ نہ، نہ، کیوں؟ ماں، اوہ نسوار ماں کی تھی ڳئی ہے۔ دیکھ میں یہ جیڑھی ویڈیو نے، اے وائرل کر ݙے، ٻیا ݙسا۔